تربت ءَ بلوچستان ءِ سروزیر جام کمال خان ءِ سروکی ءَ مزنیں سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ مکران ڈویژن ءِ دیمروی ءُ امن ءُ ایمنی ءِ بابت ءَ کمشنر مکران ءَ بریفنگ داتگ۔ سروزیر جام کمال ءَ مکران ءَ قومی شاہدگ ءُ دیمروی منصوبہانی فول پروف سیکیورٹی دیگ ءِ سدکی داتگ۔ سروزیر ءَ گوشتگ کہ مہلوک ءِ جان ءُ مال ءِ پہریزگ ءِ واستہ ہرچ وڑیں آسراتی دیگ بیت۔ اے بابت ءَ ما گامگیج زورگ ءَ ایں۔ سروزیر ءَ گوشتگ کہ دیمروی منصوبہانی راہ ءَ ہچ وڑیں اڑاند مان دیگ مہ بیت۔ نوکیں مالی سال ءِ بجٹ ءَ ہواریں دیمروی منصوبہانی سرا زوت ءَ زوت عمل درآمد بندات کنگ بہ بیت۔ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءُ پاکستان ءِ دیمروی ءَ مکران ڈویژن، ہاس کر گوادر، مزنیں ارزشتے داریت۔ چرشی ءَ پیسر ہزانگ ءِ صوبائی وزیر ظہور بلیدی ءُ ایدگہ سیاسی راہشوناں سروزیر تربت ءَ وش اتک کتگ۔ بلوچستان ءِ سروزیر جام کمال خان ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ ءُ بازیں چست ءُ ایراں ہوار بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ سروزیر نواب جام کمال خان عالیانی ءَ تربت ءَ یک روچی تر ءُ تاب کت، پدا گوادر ءَ شت۔ تربت ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ تربت یونیورسٹی ءَ پیغام پاکستان یوتھ پیس میلہ ءِ گڈی مراگش ءَ بہر زرت۔ مراگش ءَ چہ تران کنان ءَ سروزیر جام کمال خان ءَ گوشت۔ سکتے کریں۔ اس کے علاوہ آپ کی اور میری، بلوچستان کی، اس ملک کی ترقی ناممکن ہے کہ اگر ہم تعلیم سے وابستہ نہ ہوں، ہم ترقی سے وابستہ نہ ہوں، اور تعلیم بھی ہم وہ تعلیم حاصل کریں جو ہمیں ترقی کی طرف آگے لے جائے۔ تو میں امید رکھوں گا کہ تربت کی اس یونیورسٹی سے انشاءاللہ ہونہار بچے نکلیں گے، بچیاں نکلیں گی، جو نہ صرف اپنے اس ضلع کا نام روشن کریں گے، بلکہ اپنی یونیورسٹی کا بھی نام روشن کریں گے، اپنے صوبے کے لیے ایک بڑا کام کریں گے، اپنے ملک کے لیے ایک بڑا کام کریں گے۔ سروزیر بلوچستان ءَ تربت ماڈل سٹی ڈیولپمنٹ پروجیکٹ ءِ 3 ارب کلدار ءِ دومی پیز ءِ بنگیجی کت۔ پروجیکٹ ءِ ڈپٹی ڈائریکٹر رفیق احمد ءَ آ بریفنگ دات۔ اے ساعت ءَ سروزیر جام کمال خان ءَ احوالکاراں گوں گپ کنان ءَ گوشت، اے پروجیکٹ ءِ پیز 2 جوان ءُ گہتر بیت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ وتی دور ءِ سرکار ءَ یک شریں پروجیکٹے بندات کتگ، اے پروجیکٹ ءَ مئے سرکار سرجم کنت۔ کارکردگی اور اچھے کام کو اپریشیٹ بھی کرنا چاہیے، لیکن یہ گارنٹی میں دوں گا کہ ڈاکٹر مالک صاحب نے تو انیشیٹ لیا، لیکن ہم نے بھی اس ایک سال میں یہ کوشش کیا کہ اس کی کوالٹی میں کوئی کمپرومائز نہ ہو۔ تو فیز 1 ڈاکٹر مالک صاحب نے جو انیشیٹ کرایا، پھر اس میں ہمیں تھوڑی بہت چینجز بھی ہم لائے، تھوڑا اس کو بہتر کرنے کی کوشش کی ہے۔ انشاءاللہ جو فیز 2 ہے، انشاءاللہ ہم کوشش کریں گے جو اس کا فیز 2 ہے وہ انشاءاللہ اور بہتر ہو، اور مزید اس شہر کے اندر جو سہولیات ہیں وہ بھی انشاءاللہ پوری ہوں، تاکہ تربت کے لوگوں کے جتنے بھی انٹرنل سہولت کے مسائل ہیں وہ اور انداز میں اچھے ہوں، جہاں انٹرنل روڈ ہے، سیوریج ہے، ہاسپٹل ہے، کالجز ہے، اسپورٹس ہے، یہ ساری فیسلٹی بھی آہستہ آہستہ اس نیکسٹ فیز میں ہم کمپلیٹ کریں۔ تو ایک اچھا اسٹیپ، ایک بڑا بنیادی، ایک نئی شیپ میں یہ جو پلان کیا تھا، بڑا اچھا پلان کیا تھا ڈاکٹر صاحب نے، اور انشاءاللہ یہ یقینی ہے کہ ہم اس کو اس سے بہتر کوالٹی میں کوشش کریں گے کہ امپلیمنٹ کروائیں۔ کوالٹی پہ انشاءاللہ کوئی کمپرومائز یہ گورنمنٹ نہیں کرے گی اور بہتر انداز میں اور بھی آگے لے جائیں گے۔ تربت ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ بی اے پی ءِ سروک سروزیر جام کمال خان ءِ پاگواجہی ءَ پارٹی ءِ باسکانی یک دیوانے برجم دارگ بوت۔ اے وھد ءَ پارٹی ءِ وزیر، ایم پی اے ءُ راہشون ساڑی اتاں۔ دیوان ءَ چہ سروزیر ءَ تران کت کہ پارٹی ءِ سرا ہاسیں دلگوشی دیگ بوگ ءَ انت، زوت پارٹی ءِ جنرل کونسل ءِ دیوانے جم دارگ بیت۔ پارٹی ءِ باسک دلپروش مہ بنت، درائیں دمگ دیمروئی دیگ بنت ءُ مھلوک ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بنت۔ سروزیر ءِ تر ءُ تاب ءِ وھد ءَ ضلع کیچ ءِ 114 نوکری ءَ چہ کشتگیں ٹیچراں زہرشانی درشان کت ءُ باجیانی یک ڈلے ءَ سروزیر ءِ گوما گند ءُ نند کت۔ سروزیر ءَ ڈپٹی کمشنر کیچ پرمان دات کہ برطرف بوتگیں ٹیچرانی گوما دیوان بہ کن، پدا رپورٹ ءَ من ءَ روان بہ دے۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔